دا د هډر غریبون خلک شته چې مړی یې دره کېن لګي په هغې واوره چټي راشي دوه غریبان سکای شي دا خو مین روډ د تکلیف ته خلک دی جادو کا جلسه اجازه د جلسې وای دانا بالکل نه ده مناسب دا ځای یو کدی من جلسې مطابق دانا دی هو خپل مفاد دې پورا جلسې کو امیر امرتونو پلاته وای خلک السلام علیکم زیان شکور رسول او توسه ګوري بنو رپورټرز قدر من پچھے جنوری بندے لگا تو سرنگ پاتا دو پبانی شے دے پی ڈی ایم یوا عظیمہ جلسہ رونا دو او دا موجودہ چیز پکیم زوئی بندے وی لوڑیاں پدخ زوئی بندے وے دے اطلاعات مطابق دے اگے جلسے سٹیج جوڑے جی او دا غا غا زوئی دا چے پا مو پشی طرح بندے سبزی منڈے دو پا گس طرح بندے کباٹ گالی دو ورسته ملکی گیٹ تا او مخه تا چکی ما دو ڈی ایچ کیو اسپتال چکی مین دی بانی اسپتال دیگه تلیار تلیه دو نو داغ سالیر سرا اطراف دا سی دی چه پا داغ بنده تقریبا دی بانی هر یو کس پا ورز شه یا پا دوی ورز شه خاما خا ضرورت یار پیشه جی نو میش دی چا سرا سه اختلاف نلاری خو کم از کم دی دغ معلومات کوله دی پورا چه آیا داغ زوی دی دغ جلسه دی پورا مناسب دا و کنه دا ادھر برے شو مش دے عوام رائے اخلی عرصی ہے مش خال کے سر پاتا ہو السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ مامو کا سر انگ شیے بروبر بالکل الحمد للہ الحمد للہ شاد اس میں ویلی وا پاتا میں درنا کولا بالکل پچھے تاریخ بندے پچھے جنوری بندے ایوا جل ساد او بانی شے دے پی ڈی ایم ولا مطلب دا جکیم جماعتی نا دیا ٹول دا جے جلسہ کائی پدغ زے شے جدا مش تو سکیم ویلوڑی پدغ زے شے جلسہ دو اے تو پ نظر شے دا غزوئی تا تو گورک نہ دا زوئی دے جلسے دے پورا مناسب یار چھ پھسے کاوے بہ مناسب دا شاہ وہ چھ نیے پھسے کاوے مندا مناسب شاہ منے مناسب سرنگے دا مناسب سرنگے ندا مناسب دا سدا جو سر روڈ دا سسٹم حال پھسے دا رہو مناسب دا سدا جے کا چھ مشینری چینج موٹرن روک لو لو او راش جوڑے ری بہ مندا مناسب وعلیکم السلام سرنگے مامو کشی خیر دا اچھا دس میں ویل چے دا 6 تاریخ بندے یوا گھاٹا جلسہ رونا دو بانی شے اچھا چے تو خبر وے یا نہ نہیں خبر شا 6 تاریخ بندے جلسہ دو بدغ زئی شے دو چے مشتا سے کیم زئی شے وی لوڑی چے دا زئی توپ نظر شے جلسے دے پورا ریغ دا یا نہ دا جلسے چے دا دا دے یو دا زئی مش پھل نو سارا دے جی بے پتہ شے چے جلسہ ہوی خدا کاروبار بان نہ شو دیکھو اخپل مفاد دے پورا جلسے کو او میرا مرتونو پلاتے وائی حال کو او بریکانی نا او بانوی نا مرتون وی دے اور اس پریش دیا نا غم ما گوا انہیں نے پریش دی کانا بھی ادا میشتا نقصان نہ دائے او لگیا دی دے غریب دے پورا آواز ہو چاہتا وی او چے کی ما دو دا نقصان دائی دا غریب تا چیرے دادا سے اور رات زی وکسی چا آگا سے جلسہ وی وہ خلق پر سے زیر ری دادی خلق نہ زیر ری دادی خوہ غریب خلق کے کاروبار دائی بالکل نہ دا مناسب دا زائیو کدی میں جلسے مطابق دا نا انا دالتا جلسہ کون کے دا زکا جڑیر زوئیو نا دی بل زوئی دیو کی دالتا خوبا زور دا منے تو پر نظر شدہ سے زوئیشتا چیرے دیو کی یار امیر پر نظر شدہ سے زوئی دا چیرے لا دی پو آخر سے ہو کی فوٹبال گراؤنڈ سے ایرے فوٹبال گراؤنڈ سے لا کمپلیکس لا دی بل زوئی دا سے ہوتا ہو کسی متبادل زکا جدا سے خود جلسے کمین کانا دا یار اس جو انا سو کا ہوسے ہواڑی کاندا سرا نمونا ہو پاتا ما کا تو نہ کا ہاں تو جو ہوئی واڑی کالا صحیح تے چر تو تا منے کنا منے کیم جوئی لگا دا کمپلیکس سے کیم نہ مثال لا تو اس طرح دا تا جوئی تو برابر سی مثال بہ رہے ہوئی دا ہوڑی واڑی کالا بازار دا سرا صحیح سر السلام علیکم وعلیکم السلام مین ہو دے ڈیر شاہ مطلب یا تو پ نظر ش منے دا وے شائی کا بات نظر سے خوشا دے چوشے منے دا خال کے پ تکلیف بندے بہ تے نہیں اٹو لا خال کے تکلیف تا خلیا رستا کنا لیا نہ کوئی رو تا سٹا کنا نا جدا بول روڈ وانا ہو تا بال بتا ہو دے دا مطلب دا جیرا لیا رستا ہو دل لیا رو تا سٹا صحیح صحیح شورے دا من روڈ دا تکلیف تا خال کے جادو کا جلسہ جادو دا جلسہ ہوئی دا نا صحیح منے سشی تکلیف تا جیو تکلیف تا خوش نہیں نامو زیاجی تے ویڑی سڑائی تے ویڑی بڑا تے ویڑی نا خودی رے پتہ نہیں رے لیا رے دا تیرے جی بیا اچھا بدلی
ना से तो ना पता कहूं वो से बहुत तकलीफ हो जाएगा जिदा बड़ा बड़ी किस का और यहां कौन सा बांध दे सही सर दा हो दा जल से जोई ना दा दा से स्तर जोई दा होता होड़ी चा जोई दे जल से इदा दे होड़ेर गरीबन खलक स्टा छे मड़ी दरा केन लागी बे गई वाउरे छुट्टी रोशी वा गरीबन से कई छे रे जोई दा होता होड़ी चा जोई दे जल से लायक भी मने तो अपना नजर से बल्कि इन जोई दा ओ धीरे कॉम्प्लेक्स पला दाऊ को धीरे करी वाले पला दा शेर दा स्तर जो यु ताऊ गोडी छे उ सही पलाऊ को सही होता नहीं होते जल से ना दा दर मने तो से उ कतला जे मिशा वा मीरा ओ खसला मिला जुला रुझान दा से क्वी छे मिश पदा खबर पेश ना से क्वी छे उदाशी से क्वी छे नदा केशी खो जियो तर खाल के दा तशवीश जाहिर क छे दा जोई दे जल से ना दा ओ पदगे शवावा में ता ढेर तकलीफ मिलाउशी नो मिश यो साल बिया दा ذکر کول غوڑی چې مش د چاسره ذاتی اختلاف نشته دا خو کم از کم مش دا غوڑی چې د عوامه د حقوق جنگ د پورا د عوامه ته تکلیف ور کول دا پکیم کې ته بشلی کلی دی نو مش دا وی چې کچره د غاجل صاحب بل زوی شووشی په خلوص زوی شووشی چې په یغز عوامه ته تکلیف نه به دا ډیر په خشولی انداز سره تیر شي او حکومت ته یو ډیر خشولا او مضبوط میسج ملاوشي تاسو ډیر ډیر مهرباني وکړه